ما يقول راجعا. يقول راجعا. كتاب مرة أو ميجا كتاب بندا. مستفعل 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 مستفعل. يقول راجعا رب سامعي محمد بن الجزري الشافعي. الحمد لله وصلى الله على نبيه ومصطفاه محمد وآله وصحبه وأمر القرآن مع محبه. وبعد من هذه مقدمة فيما على قارئه أن يعلم إذ واجب عليه مقدمه قبل الشروع أولا أن يعلموا مخارج الحروف والصفات ليلفظوا بأفصح اللغات محرر التجويد والمواقف ومن الذي يرسم بالمصائب من كل مقطوع وموصول بها وتاء لم تكن تكتب بها. وان اسم بالجيسن وان اسم ديفنه الدوتان جلتن ولك جلتن نجال جاء مستفعل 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 سنجال جلتن منوج جلتن مستفعل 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 مستفعل. مخارج الحروف 17 مخارج الحروف 17 على الذي يختاره من اختبر على الذي يختاره من اختبر. فألف الجوف وأختها وهي فألف الجوف وأختها وهي فألف الجوف وأختها وهي ألف الجوف وأختها وهي حروف مد للهواء تنتهي حروف مد للهواء تنتهي. ثم لأقصى الحلق همز هاء ثم لأقصى الحلق همز هاء ثم لوسطه فعين حاء ثم لوسطه فعين حاء. أكنهن. قال المصنف رحمه الله تعالى مصنفين كتاب قنا شمس الدين محمد بن الجزري أكجو مخارج الحروف مخرجني حرفي bakki qubeeleen irraa baatu afaan namaatii fi laagaa namaa kana keessaa bakki qubeeleen irraa baatu 17 bakka 17 jedha. مخارج الحروف bakki harfiileen irraa baatu 17 17 bakka 17 على الذي يختاره akka isa filatetti akka isa filatee maraxatetti man اختبر namni sharrabee ilaale jechuudha. على الذي يختاره من اختبر نمني شربيل على كفلتت كرة تربة إن اعتبرنا الألف حرفا مستقلا جاني أي كان ينندوبه أي مخارج الحروف 17 مخرجنا حرفي كرة تربة على الذي يختاره كفلتت من اختبر نمني شربيل عليه. فألف الجوف وأختها وهي فألف الجوف ألف جوفي خيسابه ألف بنا أفاني الرابع جج ألفين بنا أفاني خيسايا حرفي مدي تدين الران ويقلما ألفين بنا أفاني خيسا وأختها وبليتين سيلمينيسي وبليتين سيلمين وهي يسين حروف مد حرفي مدي لميني حرفي مديتي حرفي مدي لميني في ألف يقول رخاء ميقته صديقة حروف مدي صديق مامر ألف بود فتحة واوي بود ضمة ياي بود كسرة جرخ حروف مد حرف مد للهواء تنتهي هو ما فاني بنو ما فاني خنا خيست دمتي بكت إركتت ترابتون قبضو وجي. فألف الجوف ألف جوفي خيسن وأختها وبليتين سيلمينيس جوفي خيسة وهي يسين حروف مد حرف مديتي للهواء تنتهي بنو ما خيست دمتي. ثم لأقصى الحلق eegasii fagoo laagaati jedha. Joofi jechuun banaa jechuudha. Jawwa faa guyyaan keessi banaa jechuudha. Joofi jechuun banuma afaanii tana keessi jechuudha. ثم لأقصى الحلق eeganaa fagoo laagaati. Fagoo laagaa irraa baha. Laagaa gara gama gadii irraa baha jechuudha. Jammara mormaati kennu sani. Hamzun hamzaanii fi haa'un ha'iin jammara mormaa irraa baha. ثم لوسطه ولكابها فعين ثم لوسطه ولكا سرا فعين حاء عين في حي الرابها ثم لأقصى الحلقين فقولاقات همزاني في حين ولكالاقات عيني. Aynii fi haynii jedha. Ammasuma qaraatanii yoo hifzii gootan gaarii. مخارج الحروف 17 على الذي يختاره من اختبر. جاء ديبيا. ديبيا. Mee dhalaan shamarran jaa. مخارج الحروف 17 جاء خايس نيجي كتابة هم قبضني إذا هاي اسم مخارج الحروف 17 مخارج الحروف 17 على الذي يختاره من اختبر. على الذي يختاره من اختبر. ألف الجوف وأختها وهي. ألف الجوف وأختها وهي. حروف مد للهواء تنتهي. ثم لأقصى الحلق همز هاو. ثم لوسطه فعين هاو. الله سبحانه وتعالى أعلم وعلمه أكمل وأتم. صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. كيف آية؟ بسم الله الرحمن الرحيم. كتاب التوحيد آية. باب ما جاء. باب ما جاء. باب وان دفيتي. في من لم يقنع بالحلف بالله. في من لم يقنع من جالة كيدت بالحلف بالله رب كغشون من جالة كيد وان في باب. عن ابن عمر أن رسول الله صلى الله عليه وسلم قال. أبو أفان روماني بيتات؟ ها؟ ها؟ بيتا بيجي غيثة ها؟ ولا كمو دبوبي ولا قرع ولا دبو بنسي afaan Swahili dha moo afaan isaanii tokko maal isa? Warra afaan biraa qabu tokko hin jiru Itoophiyaa keessa isaan sun hin seeban. آية. لا تحلفوا بآبائكم. أبوتا قيسنين كقتنا أبو. من حلف بالله فليصدق. من حلف بالله نمن رب كقت فليصدق. أدوغا دبتو دغمرت ياقتو. ومن حلف له بالله ما فاج بتمو أفهم بنا. سعد إذا سعيد الدنيا كم؟ آية أفهم جبتين. ومن حلف له بالله فليصدق. نمن رب نساخ ختمه. فليرضى. فليرضى جالته. ومن لم يرضى نمن جالة فليس من الله. رب الرانتان في شيء ورحمة ربي خيس انجلو جيش. آية. ابن ماجه سند حسن. سند غارين وديس. باب قول ما شاء الله وشئت. والربيني في أتفيتني يجون دور كاده باب. عن قتيلة. قتيلة راودي فمه. أن يهوديا. يهودي جدكو. أتى للنبي صلى الله عليه وسلم. أتى للنبي جيني أتى النبي جي. أتى إلى النبي جي. قال النبي ربي نروفه. فقال. إن كم جي. أتى للنبي جي. نبي نروفه آية. فقال. فقال نجين. إنكم تشركون. إسن شرك قوتني برجين. تقولون نيت. ما شاء الله وشئت. والرب في أتفيته يتنجين. وتقولون. نيتن. والكعبة. كعبا كغد فجتن. فأمرهم صلى الله عليه وسلم. نبي نسان أججي. إذا أرادوا قافلا. أن يحلفوا أن يقولوا. أن يحلفوا خخشوا قفلا أن يقولوا جتشت أججي. ورب الكعبة. ربي كعبات كخد جاء ملي كعبان كخد جينا جي. وأن يقولوا. جتشت أججي. ما شاء الله ثم شئت. والرب فليك سيئة بيت. رواه النسائي وصححه. آية. وله أيضا عن ابن عباس أن رجلا قال للنبي صلى الله عليه وسلم. آية. ما شاء الله وشئت. والرب فيتني. فقال. نبي أجعلتني لله ندا. ربي في شريك نقوت أبو. ما شاء الله وحده. والرب فدو مجيجي. ولابن ماجه. ابن ماجه ابن جرا. عن طفيل أخي عائشة. عن طفيل الراودي فمي وبليس عائشة خطي كما عاداتي. قال جه. رأيت كأني أتيت. رأيتني نرك مناما كأني أتيتك وأن دفيتي نفرك. على نفر من اليهود. جمع يهودا ركا وأن دفيتي. قلت ننجي. إنكم لأنتم القوم. سنمة غاري سلا. لولا أنكم تقولون. ودوجة جباتني. عزير ابن الله. عزير المربي سلا جباتني وغاري دا. قالوا جان. وأنتم لأنتم القوم. سنلين أمة غوغو. لولا أنكم تقولون. ودوجة جباتني. ما شاء الله وشاء محمد. وربي في محمد فد سلا جباتني. ثم مررت بنفر من النصارى. جمع نصارى تقران دفي. فقلت ننجي. إنكم لأنتم القوم. سنمة غوغو. لولا أنكم تقولون. ودوجة جباتني. المسيح ابن الله. عيسى المربي سلا جباتني. قالوا جان. إنكم لأنتم القوم. سنلين أمة غوغو. لولا أنكم تقولون. ودوجة جباتني. ما شاء الله وشاء محمد. والربي في محمد فد سلا جباتني. فلما أصبحت أقوم بري سبب. أخبرت بها. نين أوديس. من أخبرت. من أخبرت. من أخبرت. نمان أوديس أوديس. ثم أتيت النبي صلى الله عليه وسلم. رسولا نين دفع. فأخبرته. نين أوديس. قال جه. هل أخبرت بها؟ هل أخبرت بها؟ هل أخبرت بها سي أحد؟ أوديس ده نما براتي أوديس ده. قلت نين جه. نعم. إيه أوديس. قال فحمد الله. رب فارس. وأنثى. وأثنى عليه. وأثنى عليه. فارو رب رد الديبس. ثم قال جدوب. أما بعد. أما بعد يا جوان دبريتي جا. فإن طفيلا طفيلين. رأى رؤيا. من أمارك. أخبر بها. سيغني أوديس. من أخبر منكم. إسن الرانا موديس في اللي أوديس جرا. وإنكم قلتم. إسن جتن. كلمة كان. كلمة جتن كان غنته. يمنعني. أنا رورك وته. كذا وكذا. وين دفور أبونا رورك. أن أنهاكم إسن رورك عنها. راجا. عنها. إسير را إسن رورك را. وهي ندفور أبوتو ندورك. فلا تقولوا. إنجينا. ما شاء الله وشاء محمد. والربي في محمد فلن إنجينا. ولكن قولوا. يا عمل. ما شاء الله وحده. والرب ما فدو مجاجي. كذبون نوجا. أتيان. أتيان ونجران رياضة. آية. بسم الله الرحمن الرحيم. ربنا ربنا نركو. ربنا تيجي مدينة ربنا. أسمان نسينا مدينة كون نركو. أتلنا كون نركو. ها؟ آية. جيبه. وعن جابر رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم مر بالسوق. مر بالسوق مقالا خيتا ندبر والناس كنفتيه عالم من مقاس عالمية فمر بجدي. فمر ندبر بجدي المهولة تكرر به. أسكة. أسكين جيبو. أسكين جيبو. أسكين. ركوغتات. ميت. ميت بغتي خطات. فتناوله. أسكن ميت دكو بغتي خطات. أسكن دكو تغرد تكات. دكو جنينك. ولا غرد دكو نجني. بيتو. إيه؟ ما جتنين. ولا غرد بابتو. ولا غرد بابتون كابايا شري رسوني. مكتي ما جتنين. إيه؟ دكو راي مكا كبابا. إيه؟ أنا بقول كباب دي. بقول كباب دي تاني. ركوا إننا. يا. فتناوله. أي مرة بيجين المولى تكرر في أسكن ركوا خطاته ميت ميتا خطاته بختي خطاته. فأخذ بإذنه. فتناوله وركزات تلاته فأخذ بإذنه قرة سيدان لكنك به. ثم قال. ثم قال كسينجي. أيكم يحب. أيكم خمي خيسني يحب جالته. أن يكون هذا له بدرهم. أن يكون له ساتوين جالته يكذب هذا له بدرهم. مالك أن يجون الرابط تبو ولا ركو بختي تنجي نبين. آية. فقالوا نجاني. ما نحب. ما نحب أن جالن. أنه لنا بشيء. واتكتن تون جالن مالك أن بتوم أن جالن جاني. وما نثنو به. مالك تقولنا مالك الرجال ركو بختي جاني. ثم قال أتحبون أنه لكم. بلا شتو فيتن يجي بلا شتو سنيقنا. قالوا بلا شيء سنيقنا نفرتني يجي. ولا تسرقوا وجبر تيسون النبي نكتب كرة كبير. قالوا صحابوتا قرصوا ديما قالوا نجان. والله لو كان هيا. والله سلا فياتاته. كان عيبا. عيب قبتي خنو يسين دكو دغره قبا. إنه سك. يسين دكو دا. فكيف هو ميت. ما لا ياسي بختي كمت غونره جني. فقال. سلا فياتاته هو غمچون فدن هاي. نيو دكو دا. سلا امو ما لا ياسي بختي دغره كم تغونه جني. فقال نبي نجي. فوالله للدنيا. فوالله رب قد للدنيا دنيا تنات. أهون على الله. أهون هوس على الله رب برتي. من هذا عليكم. وثم المون ولا بقتين زنبره هوسة تخنر الدنيا تنا رب برتي هوسة كم جي. إجمعي سنولا ركو دوتو تنالاتن. إيه هوسة نمو يتاجم. الدنيا ربنا كسم الله عليه وان بكن جيرت. الدنيا سنة كنا جل مراتني فوق التجارة تنتني. وأنا مكذي تكجيرو. أنا غير مشاغل. قبل وين؟ أقسم أول. نجينا ربي سبت تجارة النبي محمد. أقسم أول وما ما كذي. رواه مسلم. مسلم كذا. قوله كنفتين. كنفتين يجو. أي عن جانبه. مقاس على كيان. ولا أسكين. الصغير الأذن. تبرت تكات. وعن ابي ذر رضي الله عنه قال. قال نجي. كنت امشي مع النبي صلى الله عليه وسلم. رسول الله جغنين في حرة بالمدينة. في حرة دچ دغا غراچا تك خيس بالمدينة مدينة. فاستقبلنا ملته احد غار احد ملته. فقال يا ابا ذر. يا ابا ذر. قلت نجي. لبيك يا رسول الله. او ربي. فقال نجي. ما يسرني. وانا غمچيس. ان عندي مثل أهود. أن عندي نبرته مثل أهود نمي غاره تكا. هذا ذهبا. نمي غاره أهود كنا. زكايناته نمغم چيسجي. نمي غاره كنا تكا زكايني وسوناته انجال دوكم جي. تمضي علي. أنا ردبرت جالد. ثلاثة أيام. جان سدين ردفون جالد. وعندي منه دينار. على نبرتي سرا دينار تقول انجلو. إلا شيء. إلا شيء وانين أرصدو ألقا يدو ملي. لدين. كان تنفر رأي قبجة جوانين ألقا ملي جين. إلا نقول به. إلا نقول به. يونسين جين دلق ملي. يا عباد الله هكذا وهكذا وهكذا. أكنا في أكنا يونر ملي. خرج يونر فجأة ملي. نبي رجلا جالت جين نبي رتاون جالت جين. مرقزاتي في وعن شماله. بتاساتي في ومن خلفه. ودساتي جكن إشارة أكنا في أكنا يوني رملين ديسي مالجت. ثم سار غسين ديم. فقال إن الأكثرين وري الدمات هم الأقلون يوم القيامة. ورثوابت كاسو يا قيامة. إلا من قال بالمال. نمورين جي ملي. هكذا وهكذا وهكذا. أكنا في كنا خوارين دلق ملي. نما كنا في كنا في كنا كنا ملي. قم ثوابت كار. صدقة ملي. نما صدقة هتميسه ملي. وري هوري كم ثوابت كار. جچوجر. عن يمينه وعن شماله. قطعة هوري خناتي قافي هوري خناتي توسط ترسيدا من الرجامة. مرقابتا ساتي في بودتا. وقليل ما هم. دعواتكم اور صدقة هتميسواتكم أجي. نم كجل صدقة خنتواتك شو. ثم قال لي. ثم قال لي دمنانجي. مكانك بكم خيخنتاي. لا تبرح. اندي من يا سمتاي نانجي. حتى آتيك. أما سدفوتاي نانجي. نبي جان كموازي معاذ ما أبا ذر إني أسمتاي جين أما سدفوت. ثم انطلق دوبا نديم في سواد الليل. كان الكني خيس نبي نجديم. حتى توارى. أما الراس ترتوجا. فسمعت صوتا. سقلت كان دقي. قد ارتفع الفول من دقي. فتخوفت. من صداد. أن يكون آد. نبي دقته. أراد النبي صلى الله عليه وسلم. أراد للنبي صلى الله عليه وسلم. نبي فانكرب بيتون صداد ديجي. فأردت. سقلي الفورم تنجينيان واللي نماتو نبي كربه خافرا كربه والله أشوف والقفوش والله جيتين صداد ديجي. فأردتني يا دد. أنا أتيه. فأردتني فدا أنا أتيه تدير مشو تركون فدا. فذكرت قوله. يا دد قوله يا تشزاني يا دد. لا تبرح حتى آتيك. أما نسده بكسنا ديمين نجيم سجيتين فرادا بدي. فلم أبرح. فلم أبرح وان ديمني. حتى أتاني. مدينة دفت وان ديمني. فقلت. نينجي. لقد سمعت صوتا. سقالي تكان دكي. تخوفت منه. خلين الرأس عند تكان دكي ما تصد فجين. فذكرت له. نين دبتني. فقال. وهل سمعته؟ أنا ما دقي سقالي سنت. قلت نعم. إيه دقي. قال. قال جي. ذاك جبريل. جبريل جين. جبريل برجين أتاني ندفيتي. فقال. نانجي. من مات من أمتك. يا محمد أمة خير رانا مدوي. لا يشرك بالله شيئا. ربي واتك شركين قوني. دخل الجنة. شركين قوني جنة سين أمة خير. أمة خير شركين قوني وجودي جنة ما سين نانجي. قلت. نينجي. وإن زنى. وإن زنى وإن سرق. وإن سرق. يزنى اللي قد وإلا هتن ما سين جنة. قال. قال النبي نجي. وإن زنى. قال جبريل جي وإن زنى وإن سرق. إيه زنى اللي قد وإن اللي هته. بودن ما سين جنة محمد ليسا سبتها. بودا جنة نما سينا يچوريه. متفق عليه وذلك البخاري. زناني وري زنا دلق وري واحدو إبدت وارستو سيدات سني شرك ما إبدتنا ما وارسا بودا جنة نما سينا نجي. وعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال. إلا زنان إبدت نما وارستو وان تقلالي ديت وان جاني مبيخا شوبان ترى تكاتو هم تو إبدت شوبان ترى تكنما شوباني نما باشا وان تقومتي وان الدنيا تنم تسير رام فتشاتي هم تو دفت تندياتن ها رب صداد. أن رسول الله صلى الله عليه وسلم قال. في قبادة حرام النية حرام ملتنا حرام جادنا حرام دلينا نيتنا هاي. لو كان لي ودوناتي مثل أحد نمي غاره تك ذهبا سكي ودوناتي لسرني نغمچيسا ألا تمر علي ثلاث ليال نغمچيسا قيان سديجا وعندي منه شيء على سبيران على نبي رجلون سرا واتكل إلا شيء وانين القايو مل لدين كانتان فرايبوف متفق عليه. كانتان نمازنا تنسين وانما نقوان كغرشي خما لما وانا فكان اسكا من خيسا فراي نسوجو تاتي ملي تنمان كن فتاجي اي. وانه قال قال رسول الله صلى الله عليه وسلم. انظروا لالابو الى من هو اسفل منكم. كرنا ما اسني غدي لالا في الخلق والمال هوريفي ومن كيسني غدي لالا جي. ولا تنظروا لا لنامو الى من هو فوقكم. نما اسني ولله لنا في المال والخلق بريدنا في ومن كيسني ولله لنا في وهو اجدر. نما سي غدي لالا خسي غدي غلالت فهو اجدر قنات دغادا ألا تزدروا كيف تشربتي نعمة الله عليكم. نعم ربي تيسن رتاتي كيف تشربوا بكستر ويجي كستر حق. متفق عليه. وأنا يساولي لاله أكما أبو خنان كنا تهجا صدقة چوندا كبوجي نمني مو نما يساقدي لاله يا و من خو مسكين أيين وجا دا فينجي صدقة خنا تجي غلط ربي غلط جي أنين كبجي بيه خفيان كم نفا خشر بوغرته فياي في كم بوز غلط ربي غلط تجي خسر ججبا خنسر سبورتنيا في ججبا دوغاس يوغا غرته يسول أي تخا أو أن لا فهم نوان كبو فينجتا غلط ربي غلط تجي خسيگدي يوغو غرته غلط ربي غلط بيتجي بريدين أن خسيگدي أما أوما مالي هورين خسيگدي لاني هايا إيمان في علم تغسي ولي الله تمو. وفي رواية البخاري إيمان في علم كسر جمال الله كابل ونتيم برانيس جتني كابل كان إيمان ساجب عن هو جتني دنيا تانا نمو نمسي قدي الله دين تانا نمسي ولي الله. وفي رواية البخاري رواية البخاري تكت إذا نزل أحدكم إلى فضل عليه تكون كذا يقول على نما يسر جالو يقول عليه فيما في المال هوري غيدتي والخلق وما غيدتي فلينظر إلى من هو أسفل منه نما يساقدي على. وعنه أن النبي صلى الله عليه وسلم قال نبي تعيس عبد الدينار تعيس على كم قبرك دينارا والدرهم والقتيبة والخميسة خميسة إن أوتي رضي وإن لم يعطى لم يرضى رواه البخاري. وعنه رضي الله عنه قال لقد رأيت 70 من أهل Kubbaatamiin harkee warra barandaarraa kan tahan. ما منهم Isaan irraa waan ta'an. رجل عليه Gurbaan alee illaa alee isarratti malee. رداء Irbannuma takka malee. إما إذار Takkaa marxoo malee. وإما كساء Takkaa uffatuma tokko malee. قد ربطوا Morma بأعناقهم isaanii keessa ni hidhan. فمنها Isiirraa ni jira. ما يبلغ نصف الساقين Nisfi mogolee lameenii ka ga'uu jira. ومنها ما يبلغ الكعبين Ka koomee lameen ga'uus jira. فيجمعه بيده Harka isaatii wali qaba duuba. كراهية Karaahiyata jibbuuf jecha. أن ترى عورته. Awraan isaa argamuu jibbuuf jecha. رواه البخاري. Bukaariyyuu qaba jee. الباني كم Ha? كم قولي كم في جرين وجود مباني. Ee huccuma harma geessuuf jira. Akkanatti ka ijoollee hidhateetuma akkanatti irra wali qabaa deeman akka awraan isaan mul'anne. Uummata nam 70 ga'u kan miskiinummaan dhukkee irraa kaaftatanii harka jeema. Akkanuma awraa isaanii tattaraa kan deeman jechuudha. Ka jiruun akka keessanii kanatti ittiin bal'atin ka akkasii wajjin qabsaa'an jihaada kun. Dhiira dhiiraati. Haaya. وعنه قال قال رسول الله صلى الله عليه وسلم Nabiin jee. الدنيا سجن المؤمنين Duniyaan gaarchilee mu'minaati. وجنة الكافر. Jannata kaafiraati. رواه مسلم. Muslimii qaba. وعن ابن عمر رضي الله عنهما قال سجن المؤمن هدا جنة هدا مؤمنات جچون مؤمن وان فدن دلق أكنا مين أكنا من هدا جرو هدا قد تبدين دلينتي نمن مؤمنة دنيا ركوم هداتي زنا رأي فيغا فرشور رأي فيغا حن رأي فيغا شرك رأي فيغا أكما نو من هدا جرو في الرأي جچ كافر مو إساني في جنة أكنا ما جنة سينيتي إسا واجه في الرأي فرشو شرموتا شركي تاني تا هنده ولي غرغل فتني تم ديمن جي إساني فك جنتا تي هتبيت على نيجي بوده دندمن عذابا آية طوله. أخذ رسول الله صلى الله عليه وسلم رسول النقبي بمنكبيه حديث غنا في تدابي بمنكبيه جاخوتي يلمين فقال نانجي كن في الدنيا تي دنيا غيزتي كأنك غريب غريب أكنما فقودي موته أو عابر سبيل أكنما خراد بروته. وكان ابن عمر رضي الله عنهما يقول إذا أمسيت وقودي سبت فلا تنتظر الصباح بريسان إيقتن وإذا أصبحت وقبري سبت فلا تنتظر المساء يعني إيقتن وخذ من سيادك أما فياك عبد دلقي لمرضك وكوبا غير دلقته ومن حياتك لموتك. رواه البخاري. قالوا في شرح هذا الحديث بيان حديث خنا خير النجاة معناه لا تركن إلا الدنيا ولا تتخذها وطنا ولا تحدث نفسك بطول البقاء ولا بلاء بها. Isitti jabaachuun illee lubbutti naasaawin ganaa itti jabaadhee waarkadhee guddadhee maarroo jaatte. ولا تتعلق منها يا دخي قد دنيا من قرتين يجوبيخ ولا تتعلق الرأي منها دنيا الرا لا بما يتعلق به الغريب وانو نمني فقورا ترى الروية تاتملي في غير وطنه خبية سانتهن ولا تشتغل إيه خنمني فقو ديمو خبية سانتهن أنكم سنكين يا ديمو تشاغلامي أكذا عمر رازين كيف تملي دنيا وأمبرات شاغلين جد سنكم آخر الرافض ولا تشتغل شاغلين فيها دنيا غيثت بما لا يشتغل به الغريب وأن من ملتون دي من شاغل الذي يريد الذهاب خفا قديم فدو إلى أهله رمنا سا قديم فدو وبالله التوفيق نمن خرا ديمو بيتنا بيا بيساخن بيسا ديمو جرو بيجبراتنا خيدتين ناسو وادلقه واجه جاران فدو بيجي مسات قالوا فالعمر نياتو أما نياتو بربادتا ديمان أكيد الدنيا تنا خيسان قطع خيسان كوبتة خيسان توري خيسان جبادة ياديني آخر مسين كي راح وردو وانسين كي آخرات تو جرا كتو أما آخرات جرا كتني بر الدنيا يابو إيه أما الدنيا نما آخرات راجع كتني ما وان نسي ولي كبني نسي كتتني خيسان جبادة أمن نجيب ترى إيه والله نحن خراج أذكارها خراج وتسواري الفلي ورحمة نجاي الفلي إيه وأما سكي مالي وأم برات تناجم وأم برات تناجمنا هل مكتب ديرا ها تنجرين أحمد راقبتو تجريده نما نبربادو نولو.